adiga iyo markaa maamulkii madaxweyne ciqaal xagee iska soo gasheen markii dambe? Horta markii dambe anigu waxaan arkay waa kii dagaal la sokeeyey ay wadanka ka bilaabmeen iska yar wareer confusion la galay. Anigu markaa waxaan is yidhi waa politically meeshan inaan ka qayb galo siyaasadda ayaan damcay. Cabdiraxmaan Cali baa joogay, waa nimid halkan Hargeysa nimid. Dee anigu waxaan ahaa marka horena markaan backgroundkayga kaaga waramo waqooyiga berberow ma Hargeysana immigration officer baan ahaan jiray muddo 6 years oo dadkana aad baan isu naqaanay. Marka Hargeysa nimid waxaan ku talagalay inaan vice president-ka u tarsamo. Waxaan arkayay markaa qolyihii iyo cigaal inay isku dhaceen meesha vacuum inuu imanayo inuu Cali laftigiisu oo fursad ka banaantay inay ka banaantay isaga laftigiisu inuu meesha ku sii nagaanayn ayaa aragtidaydu aniga ii siisay. Markaa fursadda bal inaan buuxiyo kulli cidri awdo la buuxinayse inaan ka qayb galo ayaan ku talagalay. Muddan dee Hargeysa joogay intii adigu lobinkayga sameeyey dadkaan aqaanay burco waan ka soo shaqeeyey waan aqaanay ceerigaa baan ka soo shaqeeyey laas caanood baan ka soo shaqeeyey nin wadankan oo dhan hore uga soo shaqeeyey oo dadka oo dhanna wada garanaya ayaan ahaa. Markaa waxaan go'aansaday inaan halkaa kaalin kaa soo banaanaanaya hadday buuxin lahayd aan isku dayo bal inaan anigu noqdo cidda buuxinaysa. Marka lobigaygii waa sii bilaabay halkana dee qoladan slmn iyaku waxay u haysteen meesha inay iyaku bermant u leeyihiin oo cid kaloo soo galaysa ayna meesha jirin. Laakiin anigu fikirka ma aaminsanayn. Waxaan aaminsanaa nin markuu wadanka joogayna dad badan badbaadiyey, dadkii aan badbaadiyeyna ay nool yihiin weli still alive wadanka joogaan. Chariskaana inaan heli karo fursad aan chariskaa samayn karayo. Taasi waxay kuu dhabowday 79-kii shirkii lagu qabtay February. Marka waxaa tartamayay anagu 6 awdala iyo tartanka ku galay iyo nin raalaas quraya oo allow naxariista u dhintay oo bayrut ahaa iyo 2 nin oo reelaas xanooda Baashi Cali Jaamac iyo nin kale oo caga Cabdil oran jiro isla militariga ahaa. Saddexdaa iyo 6 awdala oo Cabdiraxmaan Cali oo dee ahaa madaxweyne ku-xigeenkii markaa joogay ayaa tartankii galay. Allahu naxariistee nin aniga wasiirka macdantay ah oo Qaasim la odhan jiray uu geeriyooday isagu tartanka uu ku jiray. Tartankii markaa liiska markii aan isrejistar gareynaynay number 1 Qaasim baa ku qornaa, number 2na waxaa ku qornaa ninkaa hori la odhan jiray reelas qoray, aniguna number 3-ga ayaa ku qornaa. Markaa dadka waa lala shirayo lobinka markii la sameeyey reer reer baan ula kulmaynay oo nin kastaba reer kastaba taageerayaal buu ka raadsanayay. Qaasim wuxuu helay markii gacanta loo taagay allahu naxariistee suldaankiisii unbaa u codeeyey cid kale uma codeyn. Hoori qoladii reelaas quray isagu waxay ba yidhahdeen war ninkaasaan u codeynaynaaye adiga cidii cod badan ma helaysidee maad iska dayni bay buu yidhi halyee codeeyo way noo qaybiyeen oo 12 isagaa ii codeeyeen 12 aniga ii codeeyey. Kabacdi anigu number 3-gii markaa 189 baan helay 198 nin kaloo ree awdalay 8 buu helay, nin 13 buu helay, nin kaloo ree awdalay mid buu helay, qoladaa kale 19 buu helay ee ree laasca Baasha helay 2-0 Cabdiraxmaan Cali oo ahaa vice president-kiina 3-4 buu helay. Sidaasaan markaa anigu vice president-ka mudana daahir yaalay. Inkastoo ay sidaa ahayd oo codbixintu ay saa u dhacday, laakiin dee haddana ciqaal oo murashaxa madaxweyne ahaa allahu naxariiste taageerad ka haysatay soo maa? In fact waa hal mar baan is aragnay, laakiin lobigayga lobiga dadkan ka sameynayay anaa sameeyey, cidii samaysay ma jirin, anaa sameeyey. Dad badan oo abaal aan ku lahaaba dad iyaga aan la kulmayay
كجري أو يتغيري وي مدشا سنضاضة أياد مركا مدحوين كحيقين أحي إلا قيريدي مدحوين عقال لبادي كون إيال لبادي مددا هدا تصوى كوبتو ما قوينات كحصوصتها ورطا مددا سي دي دي بوشيسين تيبا لعضي ودقال كيسو كي يوجوك سدي وقت كاسا كسو بيغميانو الله الحريستي مركا برعي رقابة وحالدو برعو يدو دي بوشيسين لسمي أيو هدنا حسوق دنبي ولو دا قلبيت كبرعو أو كل عاي لقال مركاس الله الحريستي وحيلي وار برعان خود دنيا قد أضيال وكل شقيه أفر أضي وددك ديغان كينا أكو رعان ماشا نبضين إيا وشيسيل إيا مامر على قصة الصميم وحان تغي برعو يدو قولنا حقا شرم الكي جوغان قولنا يرو جوغتو وماشو أي لقوك الأياعي وحن ندام دولي ديدو كشقينا ينا أو نجرين هذا بحنان يو جامع قاسم عاوية يو إلى حتى اسمع عقبور نين لو نجرو عيسى مصاحي يو ينكرو ربوه الله أفر تحسنا قد وضيالو إلى شقيو دي مركا قولدي حبر جعلو مركا سي حسوق أجيسي تيين مكتي أي بحيان با نيقو شيوشن كيبان هالكا كقالي وقت اللي ربي قادتي أن مثلا الريال هذا هالك سؤال كويديو ان مركز لدى حسوق جيستي ان انت نكور هاي نوت دقال با ماشا كدعي ان او بيالها قاركودنا الى السعودية لنعيد مامولكا مدحوين عقال ان قولنا يكسور تشيدين مركز ما دقال با دعي مسا حسوق با دعي دقال مدعي ان قولا ضد بيالسكا جي فادي لمكي وفك هايستي يا حبتك فروض ضد بضل نوع الانتين ضد بضل نوع الاوامين marka hadii magaaladii oo shalay leeshiyay hadana dib loo kala qortay marka meesha marka tagnay ciidan ay kaasi ma jirin oo oday dhux loo oran jiro daraawishta haba xoga ciidana iyo laba baabuur oo tignika ah ayaa halka laga soo diray abo korsulum in loo oran jiray oo aniga yahay jiray security-ga madaxtooyada markii aan joogay reeb oo hadlaa iyo lix baabuur oo وتقلك أو قار بطني قار مشين لذو كحوي هين قار قار بوس كحوي هاي هذا نمسح من قار بلا باتريا بيش كوي يقول يرو مرتين أو بيش على غير يبي يا لأنك مركع تقني هك هي بان جوار ده ضيع تركوا لفت جوا بالنتين الجيرش من جين ترو نكد رول كي عبد السعيد لا وبرجي يهور الجيرش كمركان حد رول ياها ayaa burca iska helay oo dee isagu SLMT bariga galay ka isagii waa war kaali oo gaadhigayga naadaayo wadaaya gawaaridana isagaan u diraa kulba wixii laga soo sameynayo waa soo sameeyay shanta lixda baabuurna waxay ahayn lix baabuur oo security-ga markay la jooga xoogaa ciidankii haddana weyn abaablo dhinacna abaabul ciidankii baan ka wadnaayo waxa in madheera la keenayo dadku iyagoo haddana waxaa si dhaceen ba haddana si heshiisa dadkii madheera in la keeno oo reeryi haddana shakigaas ku kala dhacay madheera ayaa lagu soo gurayaa waxaan wadnaba aduu qoladii waa wada fadhiisinay qolada ciise muusena dhexdhexaad bay markaa ahayn oo labada qolo iyaka waxaanu isticmaalaynay dhexdhexaadnimo oo labada qolo inay dhexdhexaad ay ka ciyaaraan negotiationka qayb inay ka ciyaaraan على كل حال إن قولدي إن دين عوغاي كتي مد ماك تيدي باتضو وحان لي أوكي جفيدي مكتي وينت بحسان و تاسا وقتي لغو قادتي و سيدي العكتي وحلو بحل لها با وقتي قادتي صلاة دين تو ديبان كل مبضا ألا سمين لي أنا أولي اسمع صارو حاني وينت مكتب أبي حسان حتى وحنو يعني مدحوين سير أي عمر كم سير كمال يدها يا العقال لي والمشى قلدي وحبوا يكب حلاييني سير أي صدر والسير قلدا العري صوص على السير مقتل وبحيو سدد كان يمشي سينو ومشى حال دي
حالات نبضة وما بلكي أول غاو سجاي بدو حاليدي وكا ولا دا كسوق هذا مكتي برد باي هيان برد كخلنا وسو عدي وحيس كسوق ماو مكتها إلا البحيرة ماشان حل كرو كرنوري بجرو هذو تيو آخر كي ولا اسمه كسارة وحريدة ماشى لا قلنا ده كسر دميو إذا حافظته هذو دهرجيس هسكر نقول إن هذا أبو كسر دمينوس هذو أدبو العقدي كسر هذي سديمان مكتي وكل قادني قلنا قلبت خبر أنا لنا رول في عم يعني إنه إن أي هشيسكو أو سكر لعو أنا ده تبيه ده بالغبي بي تلدود واحد سيدي وكل من لكن تاو حكوا لا وماش صوب يري وحلو هذا عبد الرحمن توري إنا ودا ديدي قلوب عي كاسول عقو هايستي إلى كيسو دقي يا الأود بيني يا الوادي ما نجرين تلفون بوختك ها وحاجري هلو هلو بان أني يو عقال كود هذي تار بان كود هذي وفونيه فونيه ما كود وي مركاسان اللهم حل استاذ قال لي بر عبد الرحمن يو جروب عين خاصة يا كسود دقايا ما ركت علي أدويلي والحوجة شو فرصة أدويلي كانوا الله شيء يقول إنه عيدا جو وسئنا نؤمن يا كنا بركة وحبيبنا يشير صوت در لورناي والله لها بوصاص وكل عيا إن إنك إن وقع العيان ويلهذان أنك كم قريب كلا إنه إذنك كقريب كلنا وقولنا دي دي عيديد بيجيكم مركة الصوفان شركة أنا إنك كم بجيرنا بقوه أول بشر كلاية دي ما شاء الله تقو إنك كم قريب كلا جيرن أدو تيبا نصوش يجي عقال رقبة دي مركة هكين شوقي ووسير هذا هايو ديجا هايو مركة رقبة دي بايل هذا ما أنك أقو ملا نكاس ما يملاي أنا وحنا لاوي يملاي أنا أركان هيا صح كلا وشيء جاي صح ماهن على كل حال وسود دقي الله من حرس عبد الرحمن توري يقول والدسينا والدتي دي وابن تيس نبارة مولينية يحرق بضل وكل إلى سقالة هسه هو يسود دقين لباب بليان يرد إرادنا ويبو تانو العقدي صوب عليه لصوت دابعية الله من حرس مركب شور دي عيدا هسه الميان وعيدا هي سود دلبانين أنا حليل هيا أرو استعمار يددك أيان حليل هيا وحيدا نون هلكن ما توقبها هنهي بجرتو أنا قد يدي نساء حل بان كاريا قولا دي وحاني لي ورطل عقتو دي وحاني لي برعو يار بوليسو مركا لنا عن قلبت كبرعا أنا تاليها بوليسكو يا هايو ماشا كسمي وتاليها قيبتا أكار لقي وحاني لعقتها ماشا لغو مقادن كارو دي ربان هودك أكو صرفتان وقال دو حكمو معاني لعقتي سيركوليشن يعني أكو سميسو لعقتي مركا هودك لقيو yar yar kina meesha lacagti way boobeen ba waxay ilaadeen dadka yagii dhintay magtiibaan u qaadanayna nimankii waa laga boobay lacagti waxaaba ka boobay yar yarkii jabhada ay magaalada joogay ka bacdi yakra furin baan u diro waxa la leeyahay meeshan dadkan horey meesha ugu burbureen aakhirka oo wada hadlayna xal baan meesha ka wadnaa dadkii islaayaban heshiisiinayna idinkuna halkiina iska jooga aakhirkan waa isku yimid doona xalka annaki iyo reerku aan isla gaadhno ayay arrinteenu ku dhamaanaysaa idinku suuqa iyo xamaasad hanoo abuurina oday buu ahaayo waa hagaag buu xaqayaga waxba kama jiraan allah un xarista ciyaal marka allah un xarista cabda wadaahir iyo rag buu soo diray kaboosaan oo warqad sidoo leh odaygii wuxuu yidhi ninkan iyo iman iyo marka waxaan ku yidhi adigu warqad baad ii siday warqad kale kugu dhiibay taasad ugu imanay wuxuu ku soo faray anaa akhrisanaya أدنى فرحيتا كوكو دي بادو كينيسا أدو قوان كمالي هيد ماشا لكن فرحيم بات كينتين فرحيم كلا نوالو دي بادو تاسم بات كينتين أدو مركي دنبه أضيه دي ريب رعان اللي ورياده هن عبد الرحمن ماشا ينو تقوم ربا أقال رب بدنو معارضة مركا وسيراي يو سلامان يو رقي يوب بدنو كلا وآمي سن دي عقال يو تور ويسوقيهين ورن أنا جيروها وحنا ما دام عيسكو أرضي هاين تونا عيكاسا يا أبونا بحري
لما كان ياك أنا دولتكم مسؤول وينينو سلطان عثمان سلطان كي قولي باشا وحنا لي أضيال قال حجي سو حمر كيم ياكو سول وينينا ورقد دا صاد سوق ريسان ورقد دا صاد كوقا يا مدحوين العقال إن الحركيس الغوكيو هل لو صدح لو قولي سوق قارين ولو أركين صدح لو قولي هاركان كبعد لما عشاك الدبناء بربرها لقلبه فيه ورقد دي بيسو قرين ريركي او سلطانكم الحكاية هي انه بطولنا دي يوحي عبد او داهر بان مركها ولي بون اللي وريا هلكن دقال تنبول لوغي باهي هي بجرو ورقد دكو قلعي قال سيدا قوري برعو سيف كن قريسو كونفليكت بي انو قلعين تلادو هدي ميل عدق قشو طبيعي حالته ولا قبل حمويا نسكر ولا ما ينهي بجلو كوقلعي قال لو حتى هذا هذه كل جا مركز سدح لو قولي يا تقول كيسان هل كان توم كي هذه قال بوجو شاب دين هي يا ماشي كبحية لا ما إيش كدي منها لما كو فريت هي وسعودين لو أتى شير صوت در يو حاس هي وسعودين بربرها كلوفان عبد الله ظاهر ما لي عاو جو أم باك تك بريه وصونه ورقد يوكي عقال وكسوغ العيي جامع صالح يو قبوسة يا عبد الله ظاهر ويلي جوغي مركا تور يو قولو دي سينا وحاكو مرتقى دي ماشي أن قولوغي مرتقى دي لغو سبيي وحان السيد عصاد كو تقى إيسان سدح دي وسيرنا وحان لي سدح دي لبا وربات كو قاد إيسان تدوا دا قلب نمو الجيس كلاب بايت جاين إيسان ادنور ما حيصو تار كاسان علي عقال كو وضاد لينا دي كون عدني وقوين بادو وضاد اسكامر إيسان وحالت كين الزال هرقيس كلاب سياسة كو قادسة سيدي ما كو صوت راي سيدي با هرقيس كلاب لغو كاري سبحينا صدح دي قلب وشري اقال الله نحرسه لبدو دو يقول غير يودين لما عش مركي جوغين قولا يا شاي الله زين اللي شقيتكم سيدي با لغو ببحي سيدي با لغو دوفي بربرا وزير دي بو خدرا ايو عبد القادر نور جرود انتو تليها بولسكا ها intu diba barbara ka dhoofsay saas ay arintaas ila ku dhamaatay in hadii su'aal kale aan ka weydiiyo wada shaqayntii amigiina waan sameeyney maamulkii quraana waan dhaqaajinay ashuurihii baan bilownay dadkii baan heshiisay in hadii su'aal kale aan ka weydiiyo mudane real in wada shaqayntii adiga iyo ciigaa waxa lagu tilmaamaa maxamed xaji ibraahin ciigaal الله نحرستين وهانكي سل كودي مامل كسومالا مددي اود الشقين نسي ما دام السياسي جونا وها ان ما هو جونا كبرت هبا دورون لك وتمر كور رسا الله نحرس عيال يا نجو رجس يا قالنا ما نوحين ده هان رجس كدونا ما نوحين لكن مالتي انا بدو حنيلي وثاني هذه اختك اسكوكي كان نمن ايش هان سكدونا ما نوحين نمر ملك سعود الشقيه لما نحيل ويا رجل ما لدين تعدو وأتصور مرتين مسومرين لكن أنا أقول لي ذو نن مال أدلع وحكى صوب بلا بين مهي نن إن إنتليجنس كسو شقيه يوم مال بطن صوب مري وأنا حي لكن وحان شرعيا وحي نور حي إلى كوضة شقيه نبان رالي كاهي وحدا يرادو كويتين يمشيرو لكن رأيي وحان رأيي واركو وكون سوي جدينية كما قسمني دينا القادة لكن إنا دي قلق يسدو أيان كاتل البنى يا مركان وح رأيي يا كانو إن وحقا قويري سداسا كودا شقيني لي إن فاقنا عنونا سيد دقناشا وفا إلهي وإن توابوري دقناشا كلو شقيني سونا دي هوشا وحيان قبل كرايو أنا استيرجري يعني كم محيان قبل طايو مركز تبع شغالي ما هي لكن هذا بوحي يقول صوب بيقنا هذا ترى لو كان ودي جري وحيان قبل كرانا وحيان قبل جري مركا تابر أوهر تصل على مركا كل ما تي وحيان كوسو نقضي هرجيسة ما مركا مركز سمي دت كي هالشيء سي كعمان سوساري مقالة دي لو صوب نقضي هرجيسان كوسون نودي هرجيسان مركان كوسون نودي جوجي إلا I think 10 days مرها مركان جوجي
أيو صبح لحدي الصبح نبو أيو تلفوني صدري اللهم نحرستي وحيولي حالي سدح ديما نرجي نكي قبوسي وسيرك الداخل قاها وأن عير قابة ودري عير قابة ولا سود لي مركاسو والله وكو لقاحي ودي ريرا هاني مالي كستنو يستليا هشيس كوي قانان لكن مركو يستليا يكونوا كفكرين بيدتك نستلان وحيلي مارك تاني ماشي سانكوت ريا نكالا ماشي وكتشوشي وحنا دان وصدح بالوضع سوشو بي برو هاو شي دينا وان سولمي إلى عدك لو درتو عدك لو درتو عدك لو درتو وكود عيني يعني. تنا عدو تكبيري وهاك كمان لو لا بعش كدب ايان حدنا ادعير قبو بحير قبو تو الف ليس بحي مركا برعك هي بديو مركا عير قبو تدعي هل كان عضيال وذيك سخرانيو يا رك بدن وكلو عضيالا او لك هي مارك تاني عبد الكريم حاج الدعالي رجاء بدن با مارك تاني أن يا إجلا قريب كلي وحاول كده جي نرعي سخران يو جيد ده يدقي يه قلود يا هرتجا نقول بعده قولي ما كهرستي هالكاس عندي سد حاسكري بس يك حاسو بول قاري ها أو نرعي عين لبا نرعي هرجي سي نرعي أودلا هذا إرجاب الديار ده يربا كتاجي وحي نوجوي وقل عيد أنا يو لح بابورو تجن كو جواري ذا يري يري قريب ساري هنا لبلا بيلود سري يا قلوب الله باتن تجن كا يو عيدا بهيسان قلوب بدن عبي مقالة كفريان مركع عيدا كدولة وحكوك بدنا كوا ملاشياتك قلوب الله باتن بهيسان تاتجن لك هبا كل كون لح بهيسان عيدا كدولة مقالة لح ذا تجوبه مركا وحان تغي إرقابو شركي بان وليسي أضياء مدكري هنا ماشي ويجوين ولن عيادة سي لابد لنا عيسايا و إنا حاج سلطان رشيد مالها أوقير ويدا يرمى لنا الله نحرستو إيو مير كان إرقابو يارك بضلو كالي لنا عبي هاين وليها كلانا ركله أو بلبا دليل حكلاها أدو وان وان تي وان قال لي أو دد با قلدا با قلدا وصي إسماعيل كا واحد شيء مركا حقن حقن كلنا حقن مرعانا قلدا حبرج على واحد شيء يعني كبعدي وحنري مقتي يو هوشي هالكل وحيجو ريبا شا قلت جورتي يا باتكتو شا أحمد فرع الله ونحرسته يحيى وسيرها الله ونحرسته قل يها ساعة تغمركي وراء أحب جوجينته سبيي إيه لكن وقت ينوحي حكومين هل مليان هو مارك تاني هل قيل هو هل مليان هشي أكو قيميين أي أسوك على حكومين لكن وحقو آن هو مركان لسبيي ما يجرين هذا هو مركان ماشي كودة قلي قولدي وحقي ستيبا اللي جيل صوروريا حقا سناق لجيل وجيل يا ريرو جيل الاوغد هي واوين ما هن لما كنا حقا اذا هي حقا سيكون في عيه هنا حق جيلها ولا جيل في عيه هذو جيل يا ريرو سلطان رشيد ما هو لي ور الشيم وك ارغابنا الشيم ميدا با كو ريك سنو حولو ميرا يتاقان با ما هيان الشيم دا فصحا با كو ريك وحولو هيرنا حان ما كثير وحيران والله دي وحيران لأنك هل مليون مرة من هاي جيران مرة منو جيران جيران قاعدة نينو ما هن هل كان مليون بالمس في جيران والله دي هو مليون كاي حكم تاي كهو بدن سلح بقولكم أي وقت قال لي سيسني ما أرجع بوا سلح بقولكم بكهو بدن جيران وحمليان لس استوى مجرو مليون حقي لما مركالك جيران أي حاجة مجرين
مركها وحنا جيلو بكوقي مسنين بكوقي مين هذو قولا دي باني لور ما ملي ما جيل بعد حكمتين مس العقب بعد حكمتين وحنا نقول جيل بعد حكمنا دي جيل جيل اللي وياه وما ملي كحكمني تقولا دي وحنا كوي لور كم قولا دي وحدين حكمتين تار ما صوت دلو يكسر شو جابينه جيل بعد هذين حكمه دي جيل اللي وياه وما هذو جيل يبان مركي دم به بل ماشي داغي ما تمنو وحنا لي قولادي قادر نسي قولادي بحنسي يرسقو قيني قولادي قد جيل لحل حاد كي إلا شقيني سينا ماشي بان كي لو وحن وار لبح جيل انت هاد لبح يسان قولادي وحلوق يستهدي يجير جيل لبح ده شان يلا باتم بي لبح حال وقولي يتوى النوى هوا جيل لك القادر نهي مركا أول موسي مسا سوال دي 85 ملاس مركا ساري اللي وردي انت هاد لبح قولادي لحل حاد كان الورجيل جيل في عمبا كتيري بر سارا هو هنا وحي قدرين إن كانوا وحي أدو ميرها سديت يشن أيا ولدي الحين حاضر كنا أي جالسين وحصوا هاي دوري يلا بعطا سلطان عبد الله سلطان يقول ده هبرش على وان اسلاقاني ده بريو هري oo roqon tayadu ay ka horaysay taa inta sogaal la sameeyo sogo abii musallada uu sidaan garanayo waridaas sulal ali abii aan garanayo yaani sultan yeela maaragtaane awrta waa fiican oo la qaadan kara ku jiray adna intaaday raaci isna 13 buu ku daray 12 baa soo haray 12 kiina waxa la qoladii kale lacag baad ku bixinaysaan milyan kiina xukuumad ku bixinaysaa aduu tiina sidee baan لما يني تدخينا وين هشي سيني